برگی گوچیک پولا جانی ماس پدوگلو برگی گوچیک پولا افتابو دوگلو اوزو به کریچو اوزو به چو کریو نه جانی ماس اونی کنته سامان سامان کرد کیجو اری سامان کرد باز یعنی چیک چوک بیا نی سامان کرد نه دنگ هنگ یک کری دیوش تن می برگاین دیو فیق به مسلاین دیو اوزو به yang asalnya lama cahaya itu ini minggu sampai mati yang dia anak zorin yat kanunis gamma yat samchin met kanunis gamma dia barpianu gamma bute seci wah jinab met kanunis dita sahur pos yat kan pelacia yat insuk halal ka inna kesa tamanna bos kesa jambos haram ka inna nafarat bos یاد کن پس دی تصور بودی بیچاره مت نکرد تو چیه مت پنسوک توان مت پنسوک قوم قبیله مت پنسوک رجوعانوک طاقت چه مت پنسوک لیکن یاد کن اون کوری مستیانوک سعیت سمت مت کن پکوری سستیانوک ده سستیونه ده مستیانوک گن یری جامعه بیسایی چته یاد کن اون هاشی که اون مت کن اون هاشی که सब बने लेन गामिया जोशी के उनसे करा लग जाए मर्दान इलाही वक़्त इताग यहाँ चुक दस फरोज़र बच्चों वो चुक साधुक से नज़र ये वो नीच जायदाद पुने दो इंदे दियुंगी उज़ुबे करियुइन दियुंगा फिर बे सज्जादो मसलोइन दियुंगा स्टेन में बेरगाइन ज़रना दिस्पेरामोस दिस्पेरा ये वो क़यामत लंगा दिसुम पे कच्चम से ख़तलुशिन का सलमान नदी फिक्र आया बेरगे कच्चम से सवाल छिन लुशिन जानिमास पे कच्चम से जवाब तमर गोशिन और दी आफ्ता करी कच्चम से इदा ज़ुलज़िलतिल अर्ज़ु व अख़रजतिल अर्ज़ु وقال الإنسان يومئذ تحدث لكن شجر بدرج إن ربك يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم يري ميك بزيران ستانشين يري أعمال بو يري ديگه چی بنا سدستانت قیامت لستانشين دارين زندگی تونگ دیجو ملکین کاتبین زربا دارين ملکین کاتبین يري ميك بز تونگ دی اگر کسی که امروز شخص دنیا استانه دیکو نه یادی که فرشته چیر باز شکل مزن مده چی شخصیت پلیس امر باشه سنده کنه فرشته امر باشه سیا دیگه نه چیز است آیا فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة قرآن کے اعتقاد و تمت خدچن ها مت زرشک شب قدر جا گوی کا قرآن بخوربت می خوربت نیک پشیمت انچ گوی کا قرآن بخوره نه قیامت لنگی ذره ذره غری میک پس تونچین و خیر پن شر پزره قرآن آیا تمت نه شب قدر جا اپنے yang مرتکب گناه چیه سونسی زرچی کی جواب شب قدر لا مسخره مبوس قرآن لا مسخره مبوس ائمه مسخره مبوس قانون الهی مسخره مبوس قرآن گوی که کرچ وقت زمان نه جیک سنچ کر درنچ کر چی ماتنچ کر توجه یه تا انتاس برا رای کران توجه چی شده التا شبین پاک بس خدا شاید نه نیرم پاک بس مت تا قیامت لچه لمت دنیا تیکا سعادت مید عزیزون بزرگان کنیس شخصیات کنیس زندگی افتاس نیان و دکنی که عمل بس دیتسو گوی که قرآن بکره بیگه یا حاضر میشاد عمل چاروشی خدا شاهد عمل چاروشی
والله خدا قسم دید منبر پکر حضرت قرآن صادق قرآن صداقت کا رہنمائی بچین پیغمبر صادق امیر المؤمنین صادق امیر المؤمنین اس پہ کر رگیو پھوکس شق چھانا چی جملے کا سلبی اس پہ پتہ تھا فلت و رب الکعبہ اور دے جملوں ضربو باتک دلہ افطارکا ام کلثوم خدمت لا روایت پگاو صحیح نا یا ارجن پو نٹکیو دون زیاد ساو نٹکیو دون نا چھن پو علی استراب یا چیئے دکس پنگی ذرا چیئے دکس پنگی سر خدا یعنی آخر پکا چھاچانا ننگی جائیداد پو ننگی انیو ننگی شو ننگی مقام پو ننگی شہرت پو و دیو مک پس تھونگن چی دک سنا چمز قصاوت قلب سونسین چمز قصاوت قلب سونسین دی قصاوت قلب پیانوگ نبین می فرس اور دے 11 مہینے آلودگی نہ گندگی نہ پاک شایت پہ فرس ماہ مبارک رمضان جگ سے ضیافت اللہ سو سے ان میزبان پو خدا ان مہمان پو نتنگین دیو چک شخصیت چکی مہمان لچھا چننا کاموک شو سے چندوک گنچاس پو سے چندوک خوشبیک تان سے چندوک رگیالر ایک بسی ودرین فلانی مہمان لچے چند دیسیز افطار سکول دو رگیالون لمن زر بمین دو رگیالر ایک بسی من چھا من دو اذا دعیتم فی ضیافت اللہ خدا یہ ضیافت لے اسے ودی ضیافت اللہ پہ کنا چی لینے نو فلاحنی در افطار لسون افطار پر گیالس کو لیت سو دیو منافات معنویات و عرفانین یرے معدہ پر بسزو سنا یرن مجیتیانو گیون سے یرے گوئی کا قرآن کھرے یری وضو چخص نیت وضو چخ چس کنی آنا چک چکین انہیں من مبتلات وضور دونی آنا چک چک نیتین خور پو باس ندک ندرائیان قرآن پی که لقبوتا منا ثواب یونو گناه یونو و فعل حرام قرآنی که وزومت پا لقبوتا چه حرامین گندش اگزیس بین و در دیور پویت حد چکسون شیگان جو کچول لچن لسواری کر چاد نرگونزن مزا دو گندو و چه مزا این برنا سو جلانگی دی امت جولا ما یومت سو دنگی دے گاڑیاں نوچے سواری سم پوی خیال بکھانی دیور پوی سچنگا تنگا یوتا علیف یک پوی کسل پو علیف یک پوی نهج البلاغاں علیف یک پوی حرکات پو ہر عصرین ہر نسل ہدایت گر ان بشرطی کی تازہ ان بشرطی کی ہدایت چچنگی کا عمل بچننا من حکایت انجا نهج البلاغہ حکایت من قرآن حکایت من تبلیغ حکایت من دیکنا حکایت سرائی بچے من دیکھا ینا آفرین انتاں یوں سے چک مونا سا چی بچنگی مجیتیانو کشتانا بلانا بومبو یوں سے مجیتیان میوں اسپرانیان دیکھ عمل ہوس من سلمان یرز ای میس پرائی تاجو علی دون للبائی تاجو سلمانی دون پا لب چمن جویا قنبری دون پا لب چمن و دیونا مانا دران جو تاریخ تقرین جو 1400 سال درنگا نا یران قاسم سلیمانی دون پا لب شائستہ جوان سمدو مجلس وطن ابوالفضل عباسی کا چون سکنا نہ یرز فضائل نہ شرافت نہ شجاعت نہ وفاداری کے سپیرت اندو دیو ہدایت انہ دیرین توس حکایت انہ کربلا جو حکایت انہ کربلا جو ہدایت انہ دیرین توس حسین ہادی انہ دیرین توس
حسین کتی داستان پو نهزت پو خود حسین ابن علی غن یران کارمت مصیبت چک سومن غدی کنگوچین کربلا جو قصلا هذه النتيرين تص حسين نقش قدم بك أبا الفضل عباس نقش قدم بك علي أكبر نقش قدم بك سودولنو تنازل دو مالتوس كان سونه چی کاری نیچ گلتا رالتوس يعني چی گلزن موشی بچه رالتوس نیانوک سیره علی اکبر تمچ دو اتی عزت تمچ بندوک امی عزت تمچ بندوک لجوان کران علی اکبری که تو شوق شهادت یدنا کران شهید مچن است اده شهید سومی شخصیت پی پیام پکن سے امام حسین علی اکبر از گا احترام پو بس پنسو گا اطاعت پنو گا تابعیت پیاندوکس پنسو کسی نام پیانو دے اتن آمی احترام قرآن یانو بعد از عبودیت الهی وقضى ربك الا تعبد الا اياه وبالوالدين اتنا امنا مازم بحر لبین می جوان سمیود اتنا امی خاطران گاما قربانی تا سے نگا دک پی جوان سمیود کیزر شم نا اتنا امی خاطر لنگا دک سین پجو من نمانا مشکلت انیو لانزر حقو چکبت شو لانزر حقو چکبت کمایی کمات اتا زم میزن پو زم بسترو زم کمرو سق بچش گلاو اتنا اما تیار باد ندی کننگا تی سیر باد دی برعکسیو اتنا امار گیاب نزن پو آبه کارنا پو آرگل لکیخ سنجیک مچوس پیزن پو میٹو بی تکیو اتنا اما تینرنا که علی اکبری کبران دو سجی بشید چی بشید خدای دستور وقضى ربك الا تعبد الا اياه وبال ني موضوع بدي من ديوس بريك اسبر بي من تنفشي شغل جوانن لتحرمون لامستريمون دونگا ما تی فرس هدایت ماتر روزا درین شب قدر چیک چوتیون درین شب قدر یا دی شب قدر سم پیان گناه مغفرت مچنا جگا چیک تامن مدنگا ما مالب جوابن چد دو انتان بزرگان کنه زرین شب قدر یانو گناه مغفرت مچا بوده چنا یا سال یانگا جک پیان یا نز توبه بزغو باز فریاد بود مید بابا افطار پو حلقه بسه سوش پو حلقه بسه ایرد گیریتی بارون کورون او ده وزر و بالون حلقه بسه ده عشقی دعا پکا یغنو معنویاتی که معنویات یود شغیل اقپیان پنیک تو چیز ریزر بنا پشو پاس سونشیک نوکریک تو بشی دیو دعای نیاز این دنبا چد پنه کران چد چنگم با چد یا من رجوع بچه من ده یا مثال کچیک تانس بید ونی عشقی که کتبنا خدایا یرسق کرنسان یرسق تانسان دیو لجق بجق ترقی چچین معنویات چچین ایو مادیادین دیو معنویات دیجق مجلیش انگزس بین یم وضاحت تمامت یونگانا یرین کوالیتی پیدا بس لفظ انقلاب بو انتش چویک نیوسید نیوسیدمید چوچی شیگنیو سندو کره یا ساسوب گونید یا از دوخ سجاقید بازار لدیو لمشتری سپرو چوته تمید یعنی تا مجید من کننگا ما چیزر با انقلابی ریالا سورتا جیکسما سورت هره اللهم إني أسألك بكتابك المنزل وما فيه وفيه اسمك الأكبر أسماؤك دينا مانا غمما زوج كنوك سنغانا أسماؤك الحسنى كل يوم ما يجيك سماري صورة أسماؤك الحسنى تكا چيز رياض وما أوديتي كل زندگی دیگه من وضاحت من مانگمور باشد
بیچاره کاچون از اسماء الحسنا که وضاحت همونا تنقید بابتیک چلو حالت سونسو واکوز دیسپرو نتا غلط ریگزره این مایا کم من دیوتیک دنیک چچمن مزرنا و کری زندگی و خوف ن رجا یانوک زندگی باز ہے شب قدر یانوک دی زندگی و بال سب چین و ما یخافو و یرجا خوف اور رجا دیکھ تھلنگر زندگی و بے معنی خوف اور رجا تو شب قدر اسماء الحسنى کیوں سے قرآن کیوں سے نزید دیکھنا ینگ نکتہ چک چک خوف و رجا یہ اپنا چیت گرے زرچیم ان تجعلنی اتقائک منن چه یاد مشاینو دیو دنبا دیا سانسین شق نا آغا نا آخونیز من مستحبات نا واجبات گنگما ٹھیکا کره نا گنگما انپٹ لسه جاهلون شب قدر عمل با محمد انگونی انقلابی شسوید ما چه شب قدر عمل کمال سنسوا 40 سال توتون فتایی چه چه کنتا تبلیغ بسینا دیرین که هم بی که اللہ زر با محمد کنتا بسی بمبو میرگلا بمبو تربیت تانا لط پس کنو یکیم ده چیز کرد شمس کرسی شیرتا نمچه دکنه دو زردوک چی ازرچی نمیدیا؟ کرسی ازرچی یه دو تنه دو باتی بدتر عزیز من از که ناس اعتکافت به حس پیغمبر سنت پکن اتن به حسیت خدای واجبات پکن مجبور سونسه بینیود مجبوری کا دول کنیمیونه به حس این می انسان چه اسلام چی ارگوشین رمضان